ئۇيغۇرلار دۆلەت قۇرۇش ئۈچۈن ئاپىرىدە قىلىنغان. ئۇيغۇرلار بۇ مۇقەددەس ۋە مۇكەررەم ئىرادىنى مەۋجۇتلۇق قانۇنى ھەم ھەقىقەتنىڭ ئىرادىسى سۈپىتىدە قوبۇل قىلىش ساداسىنى ئاللىقاچان جاكارلاپ بولدى. ئۇيغۇرنىڭ ئىراسى دەل دۆلەت قۇرۇش، ھۆكۈمرانلىق قىلىش ۋە مەڭگۈلۈك دۆلەتنىڭ ئەبەدىي شەرتلىرىنى ئىزدەش، ئىزچىللاشتۇرۇشنى تەبىئەت ئاساسى قىلىدۇ. شۇڭا ئېيتىش كېرەككى، ئۇيغۇر مەۋجۇتلۇقىنىڭ دۆلەتتىن باشقا شەكلى يوق، بولماسلىقى كېرەك. ئاللاھنىڭ ئىرادىسى ۋە تارىخنىڭ جاكاسى بۇدۇر. ئەڭ چوڭ خىزمەت دۆلەت خاراكتېرلىك خىزمەت. ئەڭ مەنىلىك ھايات دۆلەت قۇرۇشقا ئاتالغان ھايات. ئەڭ بۈيۈك تۆھپە دەل مىللىي مۇستەقىللىققا بېغىشلانغان يۈرەك، قەلبتۇر. بۇلار ئانا پىرىنسىپتۇر. ئاللاھنىڭ ئىرادىسى غەرب پەلسەپەسىدە، دۆلەتچىلىك پەلسەپەسىدە تەبىئەت قانۇنى دەپ ئاتىلىدۇ. تەبىئەت قانۇنى دەل ئۇيغۇر قانۇنىدۇر. ئۇيغۇرلارنىڭ دۆلەت قۇرماسلىقى تەبىئەت قانۇنىغا خىلاپ پاجىئەنىڭ بىرلەمچى يىلتىزى ئاللاھنىڭ ئۇشبۇ ئىرادىسىگە خىلاپلىق قىلغانلىقىمىزدۇر. ئۇيغۇر كىلاسسىك ئەدەبىياتىدىكى نادىر قامۇسلار ئۇيغۇر كىلاسسىك دۆلەتچىلىكىمىزگە، ئۇيغۇر مۇستەقىل دۆلەت قۇرۇش ئىدېئولوگىيەمىزگە، دۆلەت قۇرۇش مۇقەررەر يوللىرى، ئېتىكىلىق پىرىنسىپلىرىغا ئائىت ئەسەرلەردۇر. ئوچۇق پىكىرلىك سەرخىللارنىڭ تەلقىن مۇتالىئەلىرى مىللەتنىڭ جاسارەت جۈرئىتىنى زورايتىدۇ. ئاقارتىش خاراكتېرلىك مائارىپ ھەرىكىتى ئۇيغۇر مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ نېگىزىدۇر. بىزدە ئاتوم كۈچى يوق. ئەمما ئۈزۈل-كېسىل مىللىي مۇستەقىللىق مائارىپى مەنىۋىيىتىمىزنى ئاتوم كۈچىگە ئىگە قىلىدۇ. ئۇيغۇر مېتافىزىكىسى تەبىئەتتىن ھالقىغان بىلىكنىڭ يادرو قىسمى. ئۇيغۇر مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىنىڭ دۋىگاتېلى، ئۇيغۇر دۆلەتچىلىك پەلسەپەسىنىڭ ھەرىكەتچان ۋە جانلىق ئېنېرگىيە مەنبەسى دەل بۇ يەردە قارىلىدۇ. سەن سۈزۈك بول، ئەل سۈزۈلدۇر، ئىشلىرىڭ بولسۇن سۈزۈك. سۈپسۈزۈك بولسۇن چىرايىڭ، يوللىرىڭ داغدام تۈزۈك. سۈپسۈزۈك بولسۇن سۆزۈڭ، ئەمەللىرىڭ ئاندىن بۈيۈك. كۆزلىرىڭ بولسۇن سۈزۈك، ئەل ئىشقىدا باغرىڭ كۆيۈك. كەلگۈسۈڭ سۈزۈك ئەقىل، ئىجراسىدا ئاندىن سۈزۈك. خاس ھاجىپ ئۇيغۇر يولى، دۆلەت يولى، ھىممەت يولى. قۇت دېمەك بەختۇ سائادەت، رەھناما ھەقنىڭ نۇرى. ئادغۇدۇر ئاتا قىلىش، تەلقىنىڭ بىلمەك ئۇلى. چىن بىلىك ئەر سۈلكىتى، ئىجراچى پاك ئەلنىڭ قۇلى. ئەقلىمىز جەڭگاھقا كىرگەي، بولمىغاي فىكرەت كورى. جەڭگىۋار ئەركەك ئوغۇز، ئۇيغۇر باھادىر پاسىبان. خەن قاۋاننى جەڭ ئارا يەر چىشلىتىپ سۈردى جاھان. قان كېچىپ ھەم جان بېرىپ، دۆلەت قۇرار ئۇيغۇر ھامان. ئوق ساداقتىلىق، ئاتارمەن خىتاي چايان، ياۋۇز يامان. كەل يىگىت، جەڭگاھتا چىن، بەزمى باراۋەت، ئەي ياران. ئۇيغۇرۇم سۈزۈك ئەقىل، مەلھەم شىپا، دەردكە داۋا. قان بىلەن پۈتتى تەۋارىخ، ئىز يارايۇ سۇ ھاۋا. جانىمىزدىن، روھىمىزدىن ئۆزگە بايلىق يوق قارا. 70 ئۆلچەپ كەسكىنە بىر، ئۆرتىنەي دىلدىن يانا. يول بىلىكدۇر، ئۇ ئىلىكدۇر، ھاسىلى دۆلەت مانا.